اسلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف سر ڏهر جي فڪر ۽ فلسفي تي ڳالهائينداسين ڏهر گهڻ معنائو لفظ آهي ڏهر لفظ متعلق ٻه خيال پيش ڪيا ويا آهن هڪڙو خيال اهو آهي ته ڏهر لفظ اصل ۾ ڏاهر آهي، جيڪو ڏاهه مان ورتل آهي، جنهن جي معنيٰ آهي ڏس پتو، سڌ، سياڻپ وغيره. ۽ ٻيو خيال آهي ته ٿر ۾ ٻن ڀٽن جي وچ ۾ ماٿر يا گهڻي مٽيء واري ننڍي ميدان کي ڏهر چوندا آهن. يعني ٻه جيڪي واريء جون ڀٽون هونديون آهن، انهن جي وچ ۾ جيڪو ميدان هوندو آهي، ان کي ڏهر چوندا آهن. سر ڏهر ۾ شاهه سائين ٻنهي قسمن جا خيال پيش ڪيا آهن. هڪ سڌ، سياڻپ ۽ ڏاهپ ڀريا ڏس ڏنا آهن. اسان کي تمثيلي طور سر ڏهر ۾ ڪئي نصيحتون ۽ هدايتون ڪيائين ۽ ٻيو خيال اهو ته جيڪو جنهن علائقي مان شاهه سائين لنگهيو جتي ڪنهن دور ۾ درياهه وهندو هو. ۽ جتي ڏهر هيا يعني ڀٽن جي وچ ۾ جيڪي ميدان هيا انهن کي ڳايو آهي انهن جي باري ۾ شاهه سائين هڪڙي تاريخ اسان کي ٻڌائي آهي ۽ انهن جي باري ۾ معلومات گڏ ڪيو آهي اتان واري سماجي سياسي ۽ انقلابي رخ کي اجاگر ڪيو اٿس هن سر ۾ اڪثر خيال شاهه سائين کي ان علائقي مان گذرندي سفر ڪندي ذهن ۾ آيا، جتي ڪنهن دور ۾ درياء وهندو هو ۽ شاهوڪاري مال ايندو ويندو هو. جسوندا جنگ واپاري هئا. افسوس جو هينئر اتي سڃ لڳي پيئي آهي. نه درياء آهي نه مڪڙي، نه جسودا نه سونگي. اتي هينئر رڳو ڪنڊن جا وڻ ۽ اڪ ڦلاريا پيا ڏسجن. شاهه صاحب هڪ ڪنڊي کي ڏسندي ئي ساڻس رهاڻ ٿو ڪري. چئيس ٿو ته اي ڪنڊا ڪي ڍور ڌڻين جون ڳالهيون ڪري ٻڌاء ته راتڙيون ڪيئن پيو گذارين ۽ اڄ تنهنجا ههڙا حال اچي ٿيا آهن. ۽ ڪٿي وري شاهه سائين مڇ سان مخاطب آهي. مڇ کي چوي ٿو ته تڏهن تون نه موٽين، هاڻ سر مٿي سهه مهميزون ملاحن جون، تون مچي ٿلهو ٿيو آهين ۽ ٿونا ٿو هڻين. جنهن پاڻيء جي اڇ ڏسي تون ڀليو هئين، تنهن جا هاڻي ڏينهن پڄي ويا آهن. يعني مڇ سان مخاطب ٿئي ٿو ته جنهن دور ۾ پاڻي تار پئي وهيو تون ٿونا پيو هڻين، هاڻي اها ان پاڻي جا ڏينهن پڄي ويا آهن. ۽ ان بربادي کي ڏسي ڌڻي تعاليٰ سان مخاطب ٿئي ٿو، اسان کي هڪڙو سبق سمجهائي ٿو انسانن کي ته. ڌڻي تعاليٰ سان مخاطب ٿئي ٿو ته اي الله! جيئن تنهنجو نالو وڏو آهي، تيئن مون کي تنهنجو آسرو به وڏو آهي. تنهنجي کاند جو پرو ۽ پاند ئي ڪونهي. اي رب! تنهنجو ئي نالو روح ۾ رهيو اٿم. اي صاحب! تنهنجي صاحبي عجب آهي. تون پنن کي پاتار ۾ ٻوڙيو ڇڏين ۽ پٿرن کي تاريو ڇڏين. ۽ هن سر ۾ اڳتي هلي شاهه سائين ستلن کي سجاڳ ٿيڻ جو درس ڏئي ٿو ته اي ستا ايڏي ننڊ ڪرڻ مناسب نه آهي، ننڊن سان سلطاني سهاڳ نه پڙپي، جاڳڻ ۾ جس آهي، جاڳڻ قلب تان ڪس ٿو لاهي. رات گذري وئي آهي، پرينء ڦٽي ٿو ۽ هي نکٽ جهيڻا ٿيا آهن. اي هاري اٿي نه ته توکي گهڻي دير ٿي ويندي. ۽ هن سر ۾ شاهه سائين ڪونجڙين لاء پنهنجي درد جو اظهار ڪيو آهي ۽ سنگهارن کي ساراهيو آهي ۽ اتان جي سخا ۽ مهمان نوازي کي ساراهيو آهي. ڪڇ جي مشهور ڌاڙيل لاکي ڦلاڻي جي به واکاڻ ڪئي اٿس، ڇو جو هو غريب پرور هو، اميرن کان ڦري غريبن جي مدد ڪندو هو. جڏهن شاهه سائين جو گذر ان علائقي مان ٿئي ٿو، جتي ڪڏهن مهراڻ وهندو هو، پر مهراڻ پنهنجو رخ مٽائي چڪو هو. مهراڻ سڪي چڪو هو. ان ۾ ڪٿي ڪٿي پاڻي بيٺل هو. ان دور جو احوال جنهن دور ۾ مهراڻ سڪل هو، شاهه سائين بيان ڪيو آهي. پهرين داستان ۾ پهرين بيت ۾ ڪنڊيء جي وڻ سان مخاطب آهي. ڪنڊيء جي وڻ کان ان دور جون ڳالهيون ٿو پڇي ته ان دور ۾ ڇا ڇا هو ۽ ڪيئن ڪيئن هو ۽ ڪيڏي نه خوشحالي هئي ۽ هاڻي ڪيڏي نه بربادي آهي. فرمائي ٿو ته ڪرڪي ڳالهڙيون، ڪنڊا ڍور ڌڻين جون. اي ڪنڊا وڻ، اي ڪنڊي جا وڻ، تون مهراڻ جي مالڪن جون مون کي ڳالهيون سڻاء. ڪيئن سي راتڙيون ڪنهن پر ڏينهن گذاريئين. اتي اوج واريون راتيون ۽ ڏينهن ڪهڙيء ريت گذاريندو هون. جانتو هئڙو سور، ڪنڊا ڍور ڌڻين جون. اي ڪنڊا، جي توکي مهراڻ جي مالڪن جي وڇوڙي جو درد آهي، مٿي لامن ٻور، موريء مڃر نه ڪرين، ته تون ماڳهين پنهنجي ٽارين جي ٻور مٿان سڱر ئي پيدا نه ڪرين. ڪنڊا تون ڪيڏو، جڏهن ڀريو ڍور وهي. اي ڪنڊا، اي ڪنڊيء جا وڻ، تڏهن تون ڪيڏو هئين، جڏهن مهراڻ تار ٿي وهيو. جسودن جيڏو، تو ڪو گڏيو پهيڙو؟ پهيڙي مان مراد آهي پانڌيئڙو. توکي هاڻ جسودن جهڙو پانڌيئڙو ڪو گڏيو آهي؟ هي سوال ٿو ڪري ڪنڊي کان. يقيناً نه گڏيو هوندو، ڇو جو اهو دور گذري چڪو هو، اوج وارو، ترقي وارو دور هو. هاڻي ته بربادي وارو دور هو. هاڻي ته درياء رخ مٽائي چڪو هو، هاڪڙو بند ٿي چڪو هو، مهراڻ سڪي ٿي سڪي ويو هو. اڳتي فرمائي ٿو ته، سچ ڪي سڪو ڍور، ڪنڌيء اڪ ڦلاريا. سچ ته مهراڻ سڪي ويو آهي ۽ ان جي ڪنڌيء تي هينئر اڪ جا وڻ ڦلاريا آهن. جنگن ڇڏيو زور، سر سڪو سونگي گيا. شاهن وڏن واپارين جو اوج هليو ويو. درياء سڪي ويو ۽ سونگي يعني محصول وٺندڙ به وڃڻ کي ويا هتان هليا ويا. سڪي ڍور ڍيون ٿيو، ڪنڌيء ڏٺو ڪائو. هينئر مهراڻ سڪي تر وڃي جهليو آهي ۽ سندس ڪنڌيء تي ڪک اڀريا بيٺا آهن. سو پاڻي پٽيهل ۾ اڳيون نه آيو. پٽيهل نهر ۾ پٽيهل ان مهراڻ جو هڪڙو ڦاٽ هو، جيڪو اڃا تائين موجود آهي. پٽيهل نهر ۾ ساڳيو اڳيون پاڻي وري نه موٽي آيو آهي. ماڻهن ميڙائو ڪهين ڪهين ڀيڻيء. هاڻ ڪنهن ڪنهن هنڌ مس ڪو ماڻهن جو ميڙ ٿو پسجي. ڪڏهن ته ان مهراڻ تي ٻنهي پاسن ماڻهن جا ميڙ لڳا پيا هوندا. هاڻي ڪٿي ڪٿي توهان کي ماڻهو نظر ايندو. اهو آهي ترقي ۽ خوشحالي جو دور ۽ بربادي ۽ بدحالي جو دور، جيڪو شاهه سائين هن سر هن داستان ۾ بيان پيو ڪري. اڳتي فرمائي ٿو ته ڍور نه اڳيئن ڍار، مهند ملاحن لکيو. ڍور يعني مهراڻ، اڳيئن ٽوڙ تي نه آهي. اڳيون اوج مهراڻ ۾ نه آهي. ملاحن اهو اڳي ئي پرکيو هو. موڙي ڇوڙيا مڪڙا، پسي پاڻيء تار، پسي پاڻيء پار. پاڻيء جا افعال ڏسي هو پنهنجا ٻيڙا ڇوڙي ٻئي طرف موڙي هليا ويا. جڏهن پاڻي گهٽ ٿيڻ لڳو هو ته ملاح سمجهي ويا ها ته هاڻي مهراڻ سڪي ويندو. اهي پنهنجا ٻيڙا ڇوڙي ٻئي پار هليا ويا، ٻئي پاسي هليا ويا، جيڏانهن درياء جو رخ هو. يعني فرض ڪيو هي جيڪو مهراڻ ايندو هو، جيڪو ڀٽن جو پاسو ڏيئي گهوٽڪي واري علائقي کان اچي ٿر کي سيراب ڪندو هو. ته پوء اهي جيڪي ملاح هيا انهن يا ڪنهن پٽيل جو پاسو ڏيئي يا اهو ئي درياء ڏيئي وڃي هن مين درياء ۾ هنن پنهنجو پنهنجا ٻيڙا لاهي ڇڏيا ڇو جو درياء اوڏانهن پوء وهڻ لڳو هو، هتان رخ مٽجي چڪو هو. اڳتي فرمائي ٿو، جسوندن جيها يار، پيئڙا وير وماسن. جسوندن جهڙا جانب ۽ شاهه وڙجارا وڏي فڪر ۾ پئجي ويا آهن، جيڪي اتي وڏا واپاري هيا. وڏا پئسي وارا هيا، اهي وڏي فڪر ۾ پئجي ويا، ڇو جو مهراڻ سڪي چڪو هو. جان واهڙ ۾ وهه، تان تون مڇ نه موٽين. هتي مڇ سان مخاطب آهي، مڇيء سان مخاطب آهي. جڏهن پاڻي اوج ۾ هوندو آهي ته مڇي به مستيء ۾ هوندو آهي. اي مڇ جيسين درياهه ۾ وهڪرو هو، تيسين تو موٽڻ جي نه ڪئي. يعني جنهن مهل درياء ۾ وهڪرو هو ته شاهه سائين مڇيء کي چئي ٿو ته تون اتان ئي اڳتي چڙهين ها ۽ هن مئن ٻئي درياء ۾ لهي وڃين ها، پر توکي سڌ ته ڪونه هئي. ڪائي ۾ ڪوهه ڪرين، پوء موٽڻ جو پهه. پوء سڪيء ۾ موٽڻ جو ڇو ٿو خيال ڪرين؟ هاڻي ته سڪي ٿي وئي آهي، هاڻي ته موٽڻ جا رستا بند ٿي ويا اٿئي. هاڻي اهو خيال ڇو ٿو ڪرين؟ هتي انسان کي به هدايت آهي، نصيحت آهي. جڏهن انسان گناهه ڪندو آهي، جڏهن ڪو انسان جرم ڪندو آهي، پوء ئي ان کي ڳڻتي لڳندي آهي، پوء ئي ان کي پڇتاء ٿيندو آهي ته جيڪر آئون ان زندگي ۾ موٽي وڃان، جنهن زندگي ۾ امن هو، انصاف هو ۽ آئون آزاد هيس، هاڻي ڏوهه ڪري، جرم ڪري هاڻي آئون سوڙهو ٿي ويو آهيان، هاڻي هردم خطري ۾ آهيان. پوء شاهه سائين چئي ٿو ته پوء ڪجهه نه ٿيندوئي، پوء اهي خيال ڪرڻ مان ڪجهه نه ورندو. سر سر مٿي تون سهه، مهميزون ملاحن جون. هاڻ پنهنجي سر مٿان ملاحن جون مارون جهل. ڇو جو تون غلطي ڪري ويٺين، جنهن مهل پاڻي تار پيو وهي، ان مهل تون نه موٽين. اڳتي فرمائي ٿو ته جان جر هوئڙو جال، تان تون مڇ نه موٽين. جيسين پاڻي اجهل هو، تيسين اي مڇ، موٽڻ جي نه ڪيئي، پوندئي اڄ ڪي ڪال. سانڀويون سانگين جون، اڄ يا سڀان ملاحن جون ڄارون مٿان پوندئي. هتي هن بيت ۾ به وڏو سبق آهي. انسان جڏهن عروج ۾ هوندو آهي، جواني ۾ هوندو آهي، جڏهن الله تڏهن الله طرف ناهي موٽندو. جڏهن پيريء ۾ ايندو آهي، پوء ان کي غور فڪر لڳندو آهي، پوء هو عبادتون ڪندو آهي. پر شاهه سائين چئي ٿو ته هاڻي ملاحن جون تو تي مهميزون ڄارون پوڻ واريون آهن، ملائڪ تنهنجي مٿان اچي بيهڻ وارا آهن، هاڻي تنهنجي عبادتن مان ڇا ورندو؟ جڏهن تار پيو وهين، جڏهن فل جواني ۾ هين، ان ٽيم تو اها سوچ نه ڪئي. يا کڻي هن بيت کي انقلابي طرز سان ڏسندي ڏسجي، ڪو وطن ڪو ديس جڏهن ترقي ۾ آهي، جڏهن اتي ديس واسين جو راڄ آهي، ان مهل اهي نه ٿا سوچين، پنهنجي ديس کي ترقي نه ٿا وٺان، پنهنجي وطن جي صحيح طرح مالڪي نه ٿا ڪن. جڏهن انهن جو وطن ترقي جي راهه تان هٽي ٿو وڃي، بک ۽ بدحالي اچي ٿي وڃي، جڏهن اهي ڌارين وٽ قابض ٿيندا ٿا وڃن، پوء هو موٽڻ جي ٿا ڪن. شاهه سائين چئي ٿو ته پوء ته توهان تي ڌارين جون ڄارون پوڻ واريون آهن، توهان مڪمل قبضي ۾ اچڻ وارا آهيو، توهان پهرين پاڻ کي ڇو نه بچايو، توهان پهرين پنهنجي وطن تي گرفت مضبوط ڇو نه ڪئي، توهان لاپرواهي ڇو ڪئي؟ جان جر هوئڙو سير، تان تون مڇ نه موٽين، جيسين پاڻي تار هو، تيسين اي مڇ تون موٽڻ جي نه ڪيئي. آڏا اڏي ڪير، گهٽ به جهلي گهاتوئين. آڏا اڏي ڪير، گهٽ به جهليئي گهاتوئين. هاڻي مهاڻن قلعا کوڙي، واهو اچي روڪيون اٿئي. هاڻي تون نه وري سگهندين، جنهن مهل ورڻ جو وقت هئي تون وڃائي چڪو آهين. اڳتي چئي ٿو ته متو آهين مڇ، ٿلهو ٿو ٿونا هڻين. اي مڇي، اي مڇ، مڇي ٿلهو ٿيو آهين ۽ وتين ٿو. مستيء ۾ ٿونا هڻندو. جا تو ڏٺي اڇ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. جنهن تار پاڻيء جي اڇ کي ڏسي تون ڀلين، تنهن جا ڏينهن پورا ٿي ويا اٿئي. يعني جڏهن درياء سڪو، مهراڻ سڪو ته ڪٿي ڪٿي پاڻي جام بيٺو هو. پر اهو پاڻي بيٺو، وهي نه پيو. پر اتي به مڇ مستي ۾ ٿونا پيو هڻي. شاهه سائين ان کي هدايت ٿو ڪري ته اي مڇ! تون اتي ٿونا ٿو هڻين، پر هن پاڻي جا ڏينهن پورا ٿي ويا اٿئي. تنهنجو اهو اوج، تنهنجيون اهي مستيون ختم ٿيڻ واريون آهن، ڄاڻ تو تي ڄار پوڻ وارا آهن. هن بيت مان انسان کي به سبق ملي ٿو ته تون هاڻي پوڙهو ٿي چڪو آهين، هاڻي تنهنجي زندگي ختم ٿيڻ واري آهي. اهو اڃا به تون ٿونا پيو هڻين، اڃا به تون مستيون پيو ڪرين، پوڙهائپ ۾ به نٿو مڙين، غلط ڪمن کان، ظلم کان، استحصالي کان، بي واجبين کان نٿو مڙين پر تنهنجا ڏينهن پورا پورا ٿيڻ وارا اٿئي پر تون ناواقف آهين اڃا. ائين ئي ديس واسين کي به سبق ٿو ڏئي ته توهان پنهنجي منهن ڦڙڪيون ته هڻو ٿا ته اڃا اسان کي ڪجهه نه ٿي سگهندو پر توهان جا ڏينهن پڄڻ وارا اٿو. جي توهان سجاڳ نه ٿيا ته مڪمل توهان تي ڌاريا قابض ٿي ويندا. ڪنڍي ڪلين وچ ۾ جڏهن هنيائون. جڏهن منهنجي پرينء مون کي ڪلين ۾ قرب جي ڪنڍي هنئي. موت نه ماريائون، ڏور ڏيئي ويا ڏک جي. تڏهن مون کي اڦٽ نه ماريائون پر هميشه لاء مون کي جهوريء جو ڌاڳو وجهي ويا. هن جهوريء مان مراد آهي آهستي آهستي ڳرڻ. جڏهن ڪو وطن تي قابض ٿيندو آهي، اڦٽ مڪمل قبضو نه به ڪري تڏهن به آهستي آهستي ان جي ان کي جهوريء ۾ ڳاريندو آهي. ان ديس کي بک ۽ بدحالي طرف ڌڪيندو آهي. داستان ٻئي ۾ شاهه سائين مشڪل گهڙين ۾ ڏکئي وقت ۾ ڌڻي تعاليٰ کي پڪارڻ جو درس ڏئي ٿو. ڌڻي تعاليٰ کان مدد وٺڻ جو سبق ڏئي ٿو ۽ اسان جي پياري پيغمبر حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم کي وسيلو بڻائي ٿو. ان کي به پار اڪارڻ جو عرض ڪري ٿو ته ان جي صدقي ئي پار اڪري سگهجي ٿو، مصيبت مان نڪري سگهجي ٿو. فرمائي ٿو ته مديني جا مير سڻ منهنجا سڏڙا، اي مديني جا مير حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم تون منهنجا سڏ سڻ، سرت تنهنجي سير، سرڻ تنهنجي سير، تون پار لنگهائين پيئڙا، سير ۾ پيل تنهنجي ئي سرڻ آهي ۽ تون ئي کين پار اڪاريندين. ڌڻي سو واريين واء، ڌڻي سو واريين واء، جو ميڙائو سڄڻي. اي ڌڻي اهڙو ڪو سڻائو واء واري، جو پرين سان مکا ميلو ٿئي. وهيء واٽ مٿا، هينئڙي آسر م لهي. منهنجي هينئين تان هن وهندڙ واٽ تي اها اميد ئي نه ٿي لهي. اڳتي فرمائي ٿو ته الله جيئن نالو تيئن مون وڏو آسرو. جيئن ته تنهنجو نالو ئي الله آهي، تيئن مون کي تو ۾ وڏو آسرو آهي. خالق تنهنجي کاند جو پرو پاند نه ڪو. اي پالڻهار تنهنجي کاند يعني ٻاجهه جو ڪو حساب ۽ حد ئي ناهي. نالو رب سندوء رهيو آهيم روح ۾. اي رب تنهنجو ئي نانء منهنجي روح ۾ وڃي رهيو آهي. صاحب تنهنجي صاحبي عجب ڏٺي سون. اي رب تنهنجي قدرت عجب ڏٺي سون. پن ٻوڙين پاتال ۾ پهڻ تارين تون. ڪڏهن پنن کي پاتار ۾ ٻوڙيو ڇڏين ته ڪڏهن پٿرن کي تاريو ڇڏين. هتي هاڻي اهو سبق آهي ته صاحب جي صاحبي عجب آهي. ڌڻي تعاليٰ ته هن ٻنهي جهانن جو مالڪ آهي. اهو جيئن ڪري تيئن ڪري ٿو سگهجي. هاڻي جيڪي پن آهن ته اهي ته ترڻ وارا آهن پر انهن کي به ٻوڙيو ڇڏي. جيڪي پهڻ يعني پٿر اهي ٻڏڻ وارا آهن انهن کي به ڪڏهن تاريو ڇڏي. يعني ڌڻي تعاليٰ هر شيء تي قادر آهي، مالڪ آهي. اهو چاهي ته گنهگارن کي سڌي رستي تي آڻي، چاهي ته عابدن زاهدن کي غلط راهه تي موڪلي ڇڏي، جڏهن انهن کان ناراض ٿئي، جڏهن انهن جي ڪيل فخر تي ڏمرجي ته ائين به ڪري سگهي ٿو. جيڪر اچين مون ته ميريا ئي مان نه. جي منهنجي در پيهي اچين ته مان جيڪر هن ميري حال ۾ به مانائتي ٿيان. ڌڻي تعاليٰ مون تي مهر ڪري ته آئون ڀلي غريب ئي هجان، پر آئون وڏو مان لهندس. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيا ئي مون. جيڏو تنهنجو نالو آهي، تيڏيا ئي مهر توکان ٿو پنان. تيڏيا ئي مهر توکان ٿو گهران. ريء ٿنڀي، ريء ٿوڻيء، تون ڇپر تون ڇانء. تون بنا ڪنهن ٿنڀي ۽ ٿوڻيء، سڀني جو پردو ۽ پناهه آهين. ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀڪا. آئون ڇا چوان، توکي سمورو حال ڄاڻايل آهي. تون ته دلين کان واقف آهين. اي ڌڻي تون ته دلين جا راز ڄاڻندڙ آهين. آئون ڇا ٿو چئي سگهان، بس توهان کي سڀ خبر آهي. ته تڏهن توهان کان آئون مهر ٿو گهران، مون تي مهر جي نظر ڪيو. اڳتي فرمائي ٿو ته ستر ستر ڪر ستار، آئون اگهاڙي آهيان. اي پردو رکندڙ! مان بي پوش آهيان، تون ئي منهنجو پردو ڍڪ، تون ئي مون تي پردو رک. انسان ته آهي ئي غلطي جو گهر. ڍڪيئين ڍڪڻ ها، ڏيئي پانت پناهه. اي ڍڪ ڏيندڙ! يعني ڌڻي تعاليٰ ئي انسانن جا ڍڪ رکي ٿو. تون منهنجي مٿان پناهه جو پردو وجهي مون کي ڍڪيندين، مون کي اها ئي اميد آهي. هتي شاهه سائين ڌڻي تعاليٰ مان وڏيون اميدون ٿو رکي. شاهه سائين اهو سمجهائي ٿو ته هر شيء جو مالڪ، هر شيء جو پالڻهار هڪ الله آهي، اهو جيئن چاهي تيئن ڪري سگهي ٿو، تڏهن توهان ڌڻي تعاليٰ کان هردم امان پناهه گهرو ۽ پنهنجا گناهه گناهن تي ڌڻي تعاليٰ کان ڍڪ رکڻ جي اپيل ڪيو، عرض ڪيو، ڌڻي تعاليٰ گهڻو ڪجهه ڏيڻ وارو آهي. داستان ٽئين ۾ فرمائي ٿو ته ڪر ڪو ڀيرو ڪانڌ، مون نماڻيء جي نجهري. اي ڀوتار! تون ڪو هن نماڻيء جي پکي ۾ هڪ واريء پيهي اچ. پرين تنهنجي پاند ڍولا ڍڪي آهيان. سپرين تنهنجي پلاند ئي مون کي پردو ڏيئي ڍڪيو آهي. پنهنجي ڀوتار سان مخاطب آهي. جيئن تون قائم ڪانڌ، تيئن آئون ور ولي نه ٿيان. اي ڀوتار! جي تون مون سان موجود آهين، مون ۾ موجود آهين، ته مان ڪڏهن به سڃي نه ٿيندس، سدائين سائي رهندس. پکي ڇنا پاند، ڳنڍ نه ڄاڻي ڪو ٻيو. منهنجي جهوپڙيء جي ڇت ڇني پئي آهي. تو کان سواء ٻيو ڪو به ان کي ڳنڍي ناهي، نه ڄاڻي، ڳنڍي ۽ ٺاهي نه ڄاڻي. ڪانڌ ٻين ڪيترا، مون ور وڏي ڪانڌ. ٻين ڪيترن کي ڀوتار آهن، پر منهنجو ڀتار سراپا صبر آهي. ان ۾ وڏو صبر آهي، وڏي ڪانڌ آهي. پاڻان ڍڪي پاند، جي ڏسي ڏوهه اکين سين. جي هو پنهنجا ڏوهه، جي هو منهنجا ڏوهه پنهنجي اکين سان ڏسي، ته به پاڻ مرادو مون کي پردو ڏيئي ڍڪيو وٺي. ايترو صبر آهي، ايتري برداشت آهي منهنجي ڪانڌ ۾، منهنجي ور ۾، منهنجي مڙس ۾، منهنجي ڀوتار ۾. هڪ عورت جا احساس آهن هتي. ور سين وجهيو ڪاڻ، کر سين کلڻ پائين. هتي وري هڪ بدڪردار عورت کي نصيحت ٿو ڪري ته تون پنهنجي ڀوتار سان اڻبڻت ڪري وڃيو ڪنهن بڇڙي ڌاري سان کلون ڪرين. ڀوري منڌ اڄاڻ ڪڻ ڇڏيو تهه ميڙين. اي بي سمجهه ۽ اياڻي زال! تون ان جي داڻن کي ڇڏيو وڃيو سکڻا تهه ميڙين. جيڪي ان جا داڻا آهن، اهو تنهنجو مڙس آهي. هو ڌاريو سکڻا تهه ٿي پنهنجي مڙس سان سچو رهه. اتان ئي توکي ڪجهه حاصل ٿي سگهي ٿو، اتان ئي توکي عزت ملي سگهي ٿي. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري. هي جيڪي شاهه سائين هڪ عورت جا احساس بيان ڪيا آهن، اتي ڀوتار ڌڻي تعاليٰ به ٿي سگهي ٿو. اهو پاڪ پروردگار به ٿي سگهي ٿو، جيڪو هر ڪنهن جا عيب لڪائي ٿو. ان ڌڻي تعاليٰ کان سواء ڪو به وڏو ڍڪڻهار ڪونهي. ڪو به انسانن جي اندر کان ايترو واقف ناهي. هو دلين جا راز ڄاڻي ٿو. ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري. اي ستل اٿي جاڳ، ايتري ننڊ ڪرڻ واجب ناهي. سلطاني سهاڳ ننڊن ڪندي نه ٿئي. راجائي ور جو سک ننڊن ڪرڻ سان حاصل نه ٿو ٿئي. سلطاني سهاڳ يعني هتي شاهه سائين محنت ۽ جدوجهد جو درس ڏئي ٿو. سستائي کان منع ڪري ٿو. ڪي سمهه ڪي جاڳ ننڊ نه ڪجي ايتري. ڪي ننڊ ڪر ڪي سجاڳ رهه ايتري ننڊ ڪرڻ واجب ناهي. چئي ٿو ننڊ ڀلي ڪر پر اوترو ڪر جيترو وري تون ڪمائي به سگهين. گهڻي ننڊ صحيح ناهي. اهو مانجهاندي جو ماڳ جو تو ساڻيهه ڀانئيو. هي جهان جنهن کي تو پنهنجو دائمي وطن سمجهيو آهي، سو تنهنجو ٿوري ويرم لاء آستان آهي. هي مانجهاندي جو ماڳ اٿئي. جاڳڻ منجهان جس آهي ادا جن کي. اي ادا جن کي جاڳڻ جو شرف آهي. لاهي جو لطيف چئي، مٿان قلب ڪس. تن جي دل تان سموري ڪٽ ڪوريو ڪڍي. ورنه ڪجان وس، صبح ساڻ سيد چئي. اي جوان! تون اسر جو اٿي سايو ڪج، رب کي ريجهائڻ جو. صبح ساڻ سيد چئي تون اسر جو اٿي سايو ڪر، رب کي ريجهاء. محنت ڪر، جدوجهد ڪر، تڏهن ئي تون ڪاميابي ماڻي سگهندين. سر ڏهر جي داستان چوٿين جي شروعات ۾ شاهه سائين ڪونجڙين جا احوال ڏيندي فرمائي ٿو ته، روهه راماڻا ڪل، اڄ پڻ هلڻ هاري. ڪونجڙيون اڄ وڃڻ واريون آهن ۽ جبل ۾ ڪوڪاٽ لايو ويٺيون آهن. ڪرڳل ڪونجڙين رائي ۾ رات ڪيو. هنن رات پهاڙن ڏاڍو حشر مچايو. ڪرڳل ڪيو. وڳر اڪيري، سر ساريو سور چري. ڪونجڙي پنهنجي وڳر لاء سڪندي ۽ سر يعني تلاء کي ياد ڪندي درد ۾ پيئي گهاري. جهري جهڄندي ڏي سنيها کي سڄڻي. هوء ڳاراڻي ڳرندي پنهنجي پيارن کي پاناڀا نياپا پيئي منجي. پهرين بيت ۾ ڪونجڙين جا ڪوڪاٽ ٻڌائين. جڏهن ڪا ڪونج ولر کان وڇڙي ويندي آهي، جڏهن ڪنهن ڪونج کي شڪار ڪيو ويندو آهي ته ان جاء تي هو هر سال اچي احتجاج ڪندا آهن، ڪوڪاٽ ڪندا آهن، روئندا پٽيندا آهن. وري ٻئي بيت ۾ شاهه سائين ٻڌايو آهي ته ڪونجڙي پنهنجي ولر لاء سڪندي ان جي ياد ۾ پئي گهاري يعني ڪا ڪونجڙي ولر کان رهجي ويئي، زخمي ٿي پئي ته اهي پنهنجي ساٿين کي ساري پئي ۽ انهن جي ڳاراڻي ۾ ڳرندي پنهنجي پيارن ڏي ناپا نياپا پئي منجي. وڳر وساري ويٺينء ڪيئن ماٺ ڪري. اي ڪونجڙي پنهنجي وڳر کي وساري تون ڪيئن سن ۾ ماٺ ۾ ويهي رهين. ڪي تو نه ماري، رڻ جهڻ ٿڌي سڄڻي. توکي سپرين جي مٺي رهاڻ جي ياد نٿي ماري. شاهه سائين ڪونجڙي کان سوال ٿو ڪري. اڳتي فرمائي ٿو ته وڳر ويا وهي ڪالهه تنهنجا ڪونجڙي. اي ڪونجڙي ڪالهه تنهنجا وڳر پرواز ڪري هليا ويا. ڪندينء ڪوهه رهي سر ۾ سپيرين ريء. هاڻي سڄڻ کان سواء سر ۾ گهاري ڇا ڪندين. هنن بيتن ۾ ته شاهه سائين ڪونجڙين جا ڏک، درد ۽ جدايون بيان ڪيون آهن ته هو پنهنجي پيارن کان ڪيئن جدا ڪيا ٿا وڃن ۽ هو ڪيئن جدائي ۾ ڏک ۾ پيا گهارين. ائين ئي انسانن کي به ڏاڍ، جبر، تحت هڪ ٻئي کان الڳ ڪيو ٿو وڃي، انسانن تي ظلم ڪيا ٿا وڃن. تمثيلي طور انسانن سان ٿيندڙ ڏاڍ، جبر کي به شاهه سائين بيان ڪيو آهي. وري اڳتي هلي ڪوجڙين جو جيڪو اتحاد آهي، ٻڌي آهي، ايڪو آهي، ان کي بيان ڪري ٿو ۽ ان کان سبق سکڻ جي ڳالهه ڪري ٿو ته انهن کان سبق سکو. فرمائي ٿو ته وڳر ڪيو وطن پرتن ڇنن پاڻ ۾، پکي پاڻ ۾ وڳر ڪري گڏ ٿا گهمن، ڇو جو انهن ۾ اتحاد آهي. پسو پکيئڙن ماڻهوء ميٺ گهڻو. ڏسو ته پکين منجهه ماڻهن کان به وڌيڪ ميٺاڄ آهي. انهن ۾ هڪ ٻئي سان ماڻهن کان وڌيڪ محبت آهي، تڏهن انهن ۾ ٻڌو، ٻڌي، ايڪو ۽ اتحاد آهي. ملؤ ڪونجي ماٺ ڪر، چور م هيئين چاڪ. اي ڪونج ماٺ ڪر ۽ لاتيون نه لا، منهنجي اندر جي ڦٽ کي نه اٿلاء. ڦٽيون جي فراق، سي گهر گهارينديون ڪيترو، جي وڇوڙي جون وڍل آهن، سي گهر ۾ ڪيتريو ڪيترو گذارينديون. ڪونجڙيون پنهنجي حقن لاء احتجاج ٿيون ڪن ته شاهه سائين جا به ڦٽ اٿلن ٿا، ڇو جو انسان ايترو ڪونجڙين وانگر پنهنجي حقن لاء احتجاج نه ٿو ڪري. انسان ماٺ ۾ ويهي ٿو، تڏهن شاهه سائين جا ڦٽ ٿا اٿلن. ڪونجڙيء ڪالهه لئين، سڄڻ وڌم چت، ڪونج ڪالهه لاتيون لئين، منهنجي دل ۾ سپرينء جي سار ڇيڙي ڇڏي آهي. آئون جني ريء هت، گهنگهر گهاريان ڏينهڙا. جنهن بينا مان هت پنهنجا ڏينهن ڏکن ۾ ويٺي گذاريا. اتر ڏي آلاپ، ڪالهون ڪر ڪونج ڪري، ڪالهه کان وٺي ڪونج، اتر پار کان ورلاپ پئي ڪري. پرين پسي منجهه خواب، ويهاڻيء وايون ڪري. پنهنجا سڄڻ سپني ۾ ڏسي، اسر جو آلاپ پئي ڪري. ڪونجون ٿيون ڪڙڪن، جيڪس هلڻ هاريون. ڪونجون ورلاپ پيون ڪن، شايد وڃڻ واريون آهن. ٻچا پوء اٿن، وڃن وانڌا ڪنديون. ٻچا ڇڏيا اٿن، جنهن ڪري درد ڀريا آلاپ ڪنديون وڃن. ڪونجن کي ٻچا پيارا آهن، پوئتي ٻچا اٿن ته ڪڙڪنديون ٿيون وڃن. اڳتي فرمائي ٿو ته، آيون ڍور ڍري اصل سندي آسري. ڪونجڙيون پنهنجن ٻچڙن جي سانگي سندس چوڳي لاء اچي سر تي لٿيون. کنڀڙ ڀونء کري پاڻان پير ڏکويا. سندن نازڪ کنڀڙاٽن لاء زمين سخت هئي ۽ پکين پاڻ ان تي لهي پنهنجا پير ڦٽيا. هتي سبق آهي ته هنن جا پر ڦٽجي پيا، انهن جا پير ڦٽجي پيا، تڏهن به هو پنهنجي روزي خاطر اتي ان سر تي، اتي اچي ان ٺڪاڻي تي لٿا، ڇو جو انهن جي ٻچڙن لاء روزي جو بندوبست ڪرڻو هو. ڪونج نه لکيو ٻاڻ، ماريء سندي من ۾. جڏهن اهي سر تي لٿيون پنهنجي روزي روٽي لاء، ٻچن جي پيٽ گذر لاء ته هنن کي ته ڪا خبر ئي نه هئي ته اهو تير انهن نه ڏٺو. ڪونج اهو تير نه ڏٺو جنهن سان کيس نشان ڪرڻ جو ارادو مارئيء جي چت ۾ هو، مارئيء جي دماغ ۾ هو. اوچتي پريان وڳر هڻي ويڇون ڪيا. مارئيء جي اوچتي نشان ڪونجڙين جي ولر کي ڇڙ وڇڙ ڪري ڇڏيو. اهو مارئي ڪونجن جو مارئي به آهي ته اهڙا مارئي انسانن ۾ به آهن، جيڪي ڀريل گهر اجاڙيو ڇڏين، جيڪي ڳوٺن جا ڳوٺ، شهرن جا شهر پنهنجي ڏاڍ ۽ جبر سان ويران ڪريو ڇڏين. انهن جي وار سان ڪئي خاندان اجڙيو وڃن. ڪونج نه پسين ڪک، ڍٻ جنهن سين ڍٻيو. اي ڪونجڙي تون انهن ڪکن کي نٿي ڏسين، جنهن سان مارئيء جو ڪوڙڪو ڍڪيل آهي. مارئيء ماري لک وڳر هڻي ويڇون ڪيا. مارئيء لکين پکيئڙا شڪار ڪري سندن ولر کي ڇڙ وڇڙ ڪري ڇڏيو آهي. هتي اهي اهي مارئي به آهن جيڪي لکين انسانن جو ناحق خون وهائي انهن کي ڇڙ وڇڙ ڪريو ڇڏين، هڪ ٻئي کان جدا ڪريو ڇڏين. هتي وري ان مارئيء کي شاهه سائين پاراتو ٿو ڏئي. مارئي مرين شال، ڍٻ وڄنئي ڍٻيون. اي مارئي تون شل مري فنا ٿي وڃين، تنهنجا شڪار وارا سمورا ساز شل نابود ٿي وڃن. جيئن تو اچي ڪال، وڌو وچ ورهن ۾. ڇو ته تو ڪالهه قرب وارن جي وچ ۾ اچي وڇوڙو وڌو آهي. شل تنهنجا اهي ڍٻ ۽ ڍٻيون ختم ٿي وڃن. ڪير ڪريندي ريس آيل سنگهارن سين. اي جيجل ڌنارن سان ڪير ريس ڪندو، سنگهارن سان ڪير ريس ڪندو. جني ٿي خميس واريون واري ڇڏيون. جن جمعي رات وڏيون خيراتون ڪري ڇڏيون. اڳتي فرمائي ٿو ته، جيئن سي سنگهار، جني اجهي گهاري. ڪونجڙن کان سبق امن، پيار، محبت جو سبق سيکارڻ انهن سان ٿيل ظلمن جي وارتا کان پوء وري سنگهارن جي تعريف ٿو ڪري. اهي سنگهار شل هميشه حيات هجن، جن جي سائي ۾ مان گذاريان. مان نه لهنو سار، وچ ولهي ڏينهن. من اهي ڏکين ڏينهن ۾ اچي منهنجي سار لهن. جي ڀانئين وس چران ته سنگهارن سين لڏ، جي چاهين ته وسڪار ۾ ساوڪ جو ساء وٺان ته سنگهارن سان گڏ سفر ڪر ته هاڃي سندي هڏ ڪوڪ نه سڻي ڪڏهن ته تون هرگز ڪنهن نقصان جي دانهن نه ٻڌين. ڇو جو اهي سنگهار آهن ئي دانهن ورنائڻ وارا. آهن ئي ڏکين ۽ غريبن جي مدد ڪرڻ وارا، ڏکي انسانيت جي ڪم اچڻ وارا. سر ڏهر جي آخري بيتن ۾ شاهه سائين ڍٽ جي پاسي جي هڪ ڌاڙيل، هڪ ڦورو يا کڻي چئو ته سنڌ جو رابن هڊ، جيڪو صرف اميرن کي ڦريندو هو ۽ غريبن جي مدد ڪندو هو. شاهه سائين ان جي تعريف به ڪري ٿو ۽ وري انهن کان ماڻهن کي خبردار به ڪري ٿو ۽ ان خبرداري ۾ به ڪو تمثيلي رنگ سمايل آهي. هڪڙي نصيحت آهي، هدايتون آهن، جنهن مان هر دور جو ماڻهو سبق حاصل ڪري سگهي ٿو. فرمائي ٿو ته جاڳو جاڙيجا، سما سک م سمهو. اي جاڙيجن جي جات جا سما، سجاڳ رهو ۽ بي فڪرا ٿي ننڊون نه ڪريو. پسو آن پاريا، لاکو ٿو لوڻيون ڪري. ڏسو ته اوهان جي طرف لاکو ڌاڙيل لٽون لاهيو ويٺو آهي. هتي روحاني رمز مطابق لاکو نفس آهي. انسان کي ان نفس کان هوشيار رهڻ جو درس ڏئي ٿو. ٽانٽو ڪن پلاڻ، سدا هنن کرکرا. هو هميشه پاکڙا ڇڪي پيا ٻڌن ۽ گهوڙن کي کرکرن سان صاف پيا ڪن. لاکي لوڙاين جا اهڙا ئي اهڃاڻ، لاکي جهڙا ڌاڙيلن جا اهي ئي پار آهن. ڏيئي تنگن تاڻ، ڪوڪ ڪاريندا ڪڇڙي، هو پنهنجي پاکڙن کي سوگهو ٻڌي، ڪڇ ۾ هاء دوس مچائيندا. ريٻارڻ ريجهاء، لاکو لولاٽين سين. هتي ريٻارڻ کي لاکي کي ريجهائڻ جو درس ٿو ڏي. اي مالدارڻ، اي ريٻارڻ، تون لاکي کي نيزارين سان پرچاء. سائو مان سندياء، ٺٺ مٽ آء ٺاڪر. من هو دلير راڻو ٺاڪر، تنهنجي ڏيک يا حال ۾ ڪو ڦيرو آڻي. لاکا لک سجن، ڦلاڻيء ڀير ٻيو. لاکا ته لکين سجن، پر لاکي ڦلاڻيء جي پر ئي ٻي آهي. جنهن پر راڻا راڄيا، ڪوٽن منجهه ڪبن. هن کان راجائون پنهنجن قلعن ۾ پيا ڏڪندا هئا، ڪنبندا هئا. جنهن جو جاڙيجن ستي سنچو نه لهي. جاڙيجن جي چت تان ننڊ ۾ به سندس اڊڪو نه ٿو لهي. ڇو جو جاڙيجن سمن وڏن راجائن کي هن جو ڊپ هو. انهن کي به ڦريندي دير نه ڪندو هو. لاکو لاکيء تي چڙهي، لکي لاکي هيٺ. لاکو لکي هن جي گهوڙي لکي نالي گهوڙيء تي سوار آهي. لکي هميشه سندس ئي چڙهيء لاء آهي. سونهرايو سر ڪيو، ڀيڙي ٻڌي بيٺ. هو سهڻين کي پنهنجي سر سون ڪيو سندن ست جي بچاء لاء ڪمر ڪشيو بيٺو آهي. ڏسو نه لاکو ته ڌاڙيل هو پر هتي ستن ستيون جيڪي آهن انهن جي ست جي بچاء لاء هميشه ڪمر ڪشيو بيٺو هوندو آهي. ڪندو ڏمر ڏيٺ، صبا ساڻ سڀ ڪنهين. هو سڀاڻي سڀ ڪنهن سان ڪرڙي اک سان پيش ايندو. جڏهن لکي ان جي هيٺ هوندي آهي، لکي پنهنجي گهوڙي تي چڙهي نڪرندو آهي ته ستن جا ست بچائيندو آهي ۽ انهن اهي جيڪي استحصالي آهن، اهي جيڪي غريبن جو رت پيئڻ وارا آهن، انهن سان ڪرڙي اک سان پيش ايندو آهي. ڪنهن سان به رعايت ناهي ڪندو. دوستو سر ڏهر ۾ شاهه سائين سنڌ جي اوڀرين علائقن ڍٽ ۽ ڪڇ جو گهڻو تڻو احوال ڏنو آهي. اتان جي تاريخ ۽ ثقافت کي اجاگر ڪيو آهي. ڪنهن وقت ۾ اتي مهراڻ وهندو هو. ان مطابق اسان کي ٻڌايو آهي ۽ ڪئي روحاني راز سمجهايا آهن، ڪئي ڏاهپ ڀريا ڏس ڏنا آهن، ڪئي نصيحتون ۽ هدايتون ڪيائين. شاهه سائين لاکو ڦلاڻيء جي غريب پروري کي به بيان ڪيو آهي. شاهه سائين اسان کي اهو به سبق ڏنو آهي ته سلطاني سهاڳ ننڊون ڪندي نه ٿئي. محنت ۽ جدوجهد به ضروري آهي. وري ڪونجڙين جا درد به بيان ڪيا اٿس ۽ انهن دردن مان اسان کي به سبق پرائڻ جي تلقين ڪئي اٿس ۽ شاهه سائين اسان کي ڪونجڙين وانگر پيار، پريت، امن سان رهڻ جو درس ڏنو آهي ۽ پاڻ ۾ ايڪي ۽ ٻڌيء جي تلقين ڪئي آهي. اچو ته شاهه سائين جي سبق کي سمجهندي پاڻ ۾ ايڪو ڪريون، ٻڌي ڪريون، اتحاد ڪريون، ڇو ته اجتماعي طاقت اڳيان وڏيون وڏيون سلطنتون، وڏيون وڏيون ظالم قوتون به مجبور ٿي پونديون آهن. اچو ته متحد ٿي پنهنجي حقن لاء آواز اٿاريون، پنهنجي جائز حقن لاء جدوجهد ڪريون ۽ ڪاميابيون ماڻيون. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف سائين جي ٻولي.